السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو میں پور امید کہ تھی ساری خیریت سان عافیت سان اللہ پاک تھینو تھی خیریت سان اور آج تہندس خدمتس اندر خاص منقبت پیش کریں حضرت بادشاہ سخی زین الدین ولی علیہ رحمہ سن اور تہندس لولس اندر تہندس محبتس اندر کریو یہ زیادہ سے زیادہ شیئر بی کرو سان یوٹیوب چینل تے سبسکرائب بی کرو لائک شکریہ کرو سماعت دربار جانے گلس پھلیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام بدن کی در اسی یت از بلیے پیرچو زین دین ولیے نام دربار جانے گلس پھلیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام پیر سندھ دربار گسوس آباد پیر سندھ دربار گسوس آباد سوئی چھو اسی پھیر تی سوئی امداد پیرن سیانا مین از چھلیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام آصیب ظلمو جان ڈیڑھ تل آصیب ظلمو جان ڈیڑھ تل پیروں میں کاستم از دل اسمل پاسے خدا ہے تم میں از ملیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام پیرو کشمیر مٹہتی چھوئی پیرو کشمیر مٹہتی چھوئی گٹ مذہب کم نور رخسار مبارک شیدہ چھوئی ازلیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام دربار جانے گل اس پھلیے پیرچو زین دین ولیے نام بدن کی در ایسے یہ از بلیے پیرچو زین دین ولیے نام پیرچو زین دین ولیے نام